قریشی رحمۃ اللہ علیہ صحبت وچ۔ پیر عبدالغفار صاحب۔ جی۔ آندے ویندے ہن سئیں۔ جی۔ اچھا، مقصد کیا؟ اللہ دی ذات مل پوے۔ جی۔ ولایت، محبت، معرفت اللہ دی نصیب تھی پوے۔ اچھا، سفر آ، اللہ والے وی امتحان گھندن، جی۔ ممتحن ہوندن۔ جی۔ سفر زندگی دا گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے۔ اچھا۔ آندے پئے ہن، رستے کوئی فقیر مل ڳئے، فقیر۔ لوک کٹھا۔ پچھے پچھے نے سئیں، اے فقیر اللہ والا؟ او آکھے سئیں، اللہ والا ہے۔ اے گھور بݨائی پئے زمین دے وچ۔ اٹھویں ݙیہاڑے توں گھور چوں نکلدے۔ تے جیڑھا جیڑھے مقصد واسطے ہوندے، ݙس ݙیندے، اوندا دعا ہی منگدے۔ لوکیں دی پوری تھیندی ہے۔ جی۔ پچھے پیر عبدالغفار صاحب ہن، پیر عبدالمالک صاحب قریشی، انہاں نے صلاح کیتی ہے جو فقیر کنے اساں ونڄوں، ساکوں اللہ دی محبت معرفت نصیب تھیسی۔ بالکل۔ اساں ہک عام سدھے سادے فقیر فقرے، او قریشی آ، اے قوم دے چنݨ ہن۔ جی۔ اللہ دی ساکوں ݙیسی۔ بالکل۔ ولایت۔ ولایت۔ پچھے اے ونڄ قطار دے وچ رل کھڑن۔ مخلوق ویندی ڳئی ہے، فقیر ٻاہروں نکتے۔ ہر کوئی ݙسیندا ڳئے، کوئی کم لیندا ڳئے، کوئی مخلوق، جیڑھی ڳالھ آہدا مخلوق خوش ہے، او تھیندی ہے، یقین آ۔ جی۔ تیکوں اللہ اولاد ݙیسی مل، تیکوں پتر دی مل ڳئے۔ تے بندہ ڳئے سفر تے فلان جا تے آ ویسی، او مل ڳئے۔ او ملدی ویندی ہے۔ ٹھیک۔ پیر عبدالغفار اڳوں تھی ڳئے، کول ݙٹھس۔ ہاں۔ کشتی کوں، جہاز کوں چھوڑ تے ڈونڈیاں تے سوار تھی ڄاؤ تاں۔ ڈونڈی دو ول آؤ، جہاز کوں چھوڑ تے۔ پیر عبدالغفار صاحب، آ جلو، آ جلو، آ جلو۔ ٻیڑی متاں ٻوڑ چھوڑے فقیر، جذبے چ آئے ٻیٹھے، جوش چ آئے ٻیٹھے۔ متاں ٻیڑی ٻوڑی پوے۔ مقصد ایہا اے جے شہنشاہ دے مرید ہو، پیر قریشی دے مرید ہو، میݙے کول چ کاہے آئے کھڑے ہو؟ جی۔ ایݙے میں تے ڈونڈ دی مثال ہاں۔ جی۔ تساں جہاز دی مثال ہو۔ جی۔ او شہنشاہ اپݨی لکھاں مخلوق کوں گھن ویسی مدینے شریف۔ جی۔ میں تے ہک ڈونڈ دی مثال ہاں۔ یعنی ہک چھوٹی ہوندی ہے نا، او سنداری۔ جی۔ او بندہ آپ مسے تردے۔ آپ مسے تردے۔ اللہ دی مخلوق میݙے کول آندی، میں ݙو ٹور چھوڑے۔ اے ہن اللہ والے دی نگاہیں۔ بالکل۔ جو آوے دربار پر جلدی برات پاوے، جو جاوے منہ پھیر کر رستہ دراز۔